گلیں دروت و درہبات دیوان ءِ مڑاداریں و مہربانیں واجہ و بانکیں گوہاراں۔ مروچی زبان ءِ باروا گپ بئیگا ایں کہ رم و لچہ دو بہراں۔ لچہ نظم ءَ گوشاں، مطلق نظم ءَ ہم گوشاں۔ او رم نثر ءَ گوشاں۔ اے دوئیں چیز سید ہاشمی ءَ استیں جوڑ کتگ انت و رواج داتگ انت و روچ مرچیگا کہ استیں مردمانی دپا انت و ادب تہا کارمرد باں۔ چونایا درمیانا باز مردما لچہ ءِ جاگہا و آہاں نظم کارمرد کتہ، بلے سید ہاشمی ءَ رم ءِ جاگہا ردش آورتہ۔ بلے راستیں ہبر، گواچنی ہبر ہمش انت کہ رد کارمرد نہ بیتہ، چو کہ رم انت۔ اگاں چہ انگہ ہوں باز مردم آئی ءَ کارمرد کنگا یاں رد، بلے بندرا چو کہ رم کارمرد بئیگ انت و شنگ و تالانیں ادب تہا رد نہ انت۔ رد ءِ گیشتر کارمرد کنوک مڑاداریں بلوچی زبان ءِ ادب ءِ نامداریں ندکار واجہ غلام فاروق انت۔ غلام فاروق ءَ داں زنڈیں وہدے ءَ بلوچی زبان و ادب ءِ ہزمت کتا و کنگ انت۔ ماہنامہانی حساب ءَ، کتابانی حساب ءَ آئی ءَ رد کارمرد کتا۔ رد کارمرد کتا یا ردانک گوشتا، بلے بندر ءَ آہاں ردا، آئی ءَ ردانک کارمرد کتا۔ یعنی ردانک بزاں نثر و لچہ نظم۔ نی نظم ءِ ہوں باز تہراں، ردانک ءِ ہوں باز تہراں، بلے بندرا ہمے دوئیناں۔ سید ہاشمی ءِ باروا یک مردمے ءَ جست کو چہ نامداریں، بلوچی ادب ءِ نامداریں چکاسکار واجہ ہدامرزی، مئے واجہ تنقید ءِ باروا آئی ءِ کتابے ہم آتکا۔ آئی ءَ جستی کو کہ تو چی گوشے سید ہاشمی ءِ رم ءِ باروا تو چی گوشے؟ یعنی نثر ءِ باروا تو چی گوشے؟ گڑا آ واجہ ءَ درائینت کہ سید ءِ نثر زاناں سید ءِ، یعنی سید ءِ رم زاناں سید ءِ لچہاں چہ کمتراں۔ بزاں انچو سید ءِ نظم، انچو سید ءِ نثر سک بلند از جہ ہدابنداں۔ اے گپ اتاں نامداریں چکاسکار کریم دشتی ءِ۔ نی مئے ہنی گورا جیڑو یک دو آں۔ لہتے مردم وتی راہ ءَ رو آدگرا نہ منی، لہتے رو وتی راہ ءَ آدگرا نہ منی۔ ہرچ مردمے کمکے سرئیں مردمے، گڑا ٹولکے مردم ہمائی ءِ رندا ایں۔ انی یک گپے اشاں پدا پیرست، کہ اشاں پیرست سید ہاشمی شی ردبندی۔ نی آدگہ مردماں لہتیا نچین زرتا، لہتیا ردبند زرتا، لہتیا دگہ دگہ۔ بلے سید ہاشمی ءَ ردبندی کارمرد کتا، سید ہاشمی ہما یکیں رنگ ءَ کارمرد کتگ و پیداگ ایں۔ نہ برے اینگو ٹگلتا، نہ آنگو ٹگلتا۔ ہمے مردم برے اینگو ٹگلاں، برے آنگو ٹگلاں۔ گپ ہما ایں کہ ہمائی سر تو بوشت ئے۔ آئی باروا تئی کرا سند بہ بی، گپ بہ بی، گڑا آ یک گپے۔ مراد اش ایں کہ مرچی واجہ نعیم گپا یا تو ما وتی دل ءَ ہمے گو کہ یک دو انچیں ردیں خیال ہستاں کہ آہانی باروا من دو گپ بجناں گہتر ایں۔ یکے ہمے رم و لچہ ءِ باروا، دومی ردبندی باروا۔ نی مردماں درمیان ئیگاں انچو کتا کہ مردم سر اگر آں۔ لہتے شعر رد، لہتے شعر ردبندی، لہتے شعر ردانک۔ نی ایوکا سید ہاشمی ہما مردم ایں کہ آ یک گپی سرا اوشتاتا، آئی ءَ پٹ پول کتگ و ہما چیز زرتا و آ یک انچیں مردمے بیتا کہ آئی ءِ زانتا و آئی ءِ سسایا گوں ہم منی ہیال گوشی بلوچی ادب توکا کس رست نہ کن۔ بلے مردم ادے ہمے ڈولیں مردماں درستاں نہ گوشاں، بلے چیزے مردم ہمے پیما کہ وتی جندا ہچبر آہانگا سسا نہ کتا اے باروا، بلے انچو ہراں بوستی یکے رندا روگ، اے یک جوانیں گپے نہ ایں۔ ما ہمے گوشیں کہ سید ہاشمی ءَ اگاں پہ بلوچی زبان ءَ لچہ زرتا پہ نظم ءَ، یک نظمے ءَ آ جوک ایں۔ جوک مئے شمئے لچہ کاری، بلوچی لچہ کاری ءِ بنگیجی و داں روچ مرچیگا آ ہما جوکی رنگ ایں۔ بلے یکے ءَ نہ، لچہ ہما ایں کہ تو نظم ءَ ہم ہستیں لچہ کت کنے، لچہ گوشت کنے، چار بندہ ہوں گوشت کنے، شش بندہ ہوں گوشت کنے، ہر چی کہ یا کہ مثنوی ءَ ہوں گوشت کنے، آ گڑا کہ ہستیں لچہ گوشگ بی۔ او رم ہمائیں کہ لچہ نئیں۔ پدا رمے ہوں تہر جدا جدائیں بیاں۔ اے پیما ما ہمے کوشست کنیں، مئے جہد ہمیش ایں گوں ادب ءِ نودربراں یا شاہزانتاں یا زانتکاراں کہ ہنچو کہ گندے ما اے ہبر حساب ءَ نیارتا کہ سید ہاشمی راہبند ءَ چون کنیں، مئے و نہ ایں۔ ما وت سرا، تو وت سرا، آ وت سرا۔ مرچی ہما سید ہاشمی اوشتاتا وتی راہبند سرا۔ او مرچی ہرچی کہ سید ہاشمی راہبند سرا ایں، آہاں یک راہبندے گون ایں۔ ما بایدیں کہ ہستیں ہر یکے پہ سرے مرویں، بلکیں ہما بلاہیں مردماں بچاریں، ہما چیزا بچاریں کہ منگ بیتا، پدا منگ بیتا۔ مرچی ندکار، لچہ کار، او رم، او دگہ بازیں چیزے سید ہاشمی ءِ دیما آورتا، آ کہ ہستیں منگ بیتگاں۔ مرچی مشہوراں۔ مرچی اگر تو گوشے شاعر، یا شاعر، یا شاعر، شاعر تو کئے گوشے؟ شاعر تو ہمائی ہوں گوشے کہ انشپی کئیتیں دیوانا چو ہوت کمالانے گا او واجہ تئی قادر بخشے گا شعر جاں، آ ہوں شاعرے۔ بلے کہ توری کمالانا یا دگہ لچہ کارے، آئی لچہ ہوں پر بستا، بلے لچہ کارا شاعر ما گوشیں گڑا مئے زبان نئیں۔ ما نی وہدے لچہ کاری کنیں، گڑا بزاں ہمائیں کہ شعر پر بندی یا وشگوش یا گشندہ ہمائیں کہ پہ گٹ یک چیزے جاں۔ کوشش سید ہاشمی ءَ باز کتا کہ، کوشش سید ہاشمی ءَ باز کتا کہ آئی ءَ بلوچی ءِ وتی تب ءَ گپ آورتہ ءُ یک رہبندے، یک رنگے داتہ۔ ہما رہبند، ہما کہ بے رہبندیانی آماچ بیتگ ءُ آتکہ زبان تہا، ہما گار کتہ۔ وشدل ءُ شادان باتے، شمئے کستر عابد آسکانی۔